پتہ ووک ڈاکٹر ات بنو گو ڈاکٹر کن دب یہ ڈاکٹر وی کم یہ مشین دپان پریو مے کیا آز اس پروفیسر یہ اس مائکہ پہ لیکچر سائیکلو سٹائل کر لسان یہ تر بیچ بدلان تو یہ تجارتہ اخ بنوت کمرشل عنصر یہ ام پتہ ام سند یہ زن یہ پیشہ یم سات یہ بی ماسٹر وچ تم ترو یہ ام پتہ آو انجینئر بنو کمس روپیس دہ ساس تنخواہ ام بنو ورس مز دہن لچھن پراپرٹی ہمساین وچ ہے یہ کت تم کور نستو کن بور تم امس یہ چھ انجینئر بن چھ انجینئر بن تن شرط اس نا سہ معاشرہ کت کن گو خراب یہ تبلیغ والن ہم اچھ تعمیری تبلیغ اچھ تفریق تبلیغ تب وجہ اچھ گڈ ادب زندگی مسجد مز ہا ہچن جنت جہنم عمل ست مگر یہ ام پتہ اس ات سلسلس مز نظر گزر یمن چیزن ہند گر تر تس نوان ڈلن اکس انسانس ام پتہ اس ڈاکٹر ساری یل ڈاکٹر بن مریض کس تیل یہ ڈاکٹر پتہ مریض بنان یا پونسک نت بی کن چیز تو یہ تروک یہ نکہ وارو کن نہ ڈاکٹر بن یہ بن پنشر کھس نا بہ مخاطب بس نا مبلک مس بس اخشر یم پتھر ہند اخن سہ یت ونو ثاس وست بس کن جائیں غلط وچان اتس ون کرتو ثاس کر بس پانس ون چین ون دان یہ غورت چلینج تو یہ یم سات ساری ڈاکٹری گئی وہ ما درو اینٹرنسس کھانا کیاز تتن قابلیت ہاون تمس گھن آن ڈاکٹری ہند یہ برابر تم لوازمات ذہنس مز آمت سائنسی طور سہ اہلیت آمت صلاحیت گمت سہ ما درو اینٹرنسس پتہ کر وزم ورود آسمان زمین پتہ ہوان مالی سیٹ تم جائن یم پسماندہ ملک تم جائن سوزان پتہ ڈاکٹر بننے امس زبردستی مے اخ زانکار اخ نظر تل کور تم تج بنوک تمس تیت اینٹرنس دوک سہ تمہ پتہ تہ بنے نا سہ ڈاکٹر پتہ بنے سہ مشکل ٹیچر مشکل تتھ مز تہ گوس وقت ضائع مگر تج گیس تس اس نت انٹرسٹ غرض اس ڈول مزاج اس ڈول ماحول پتہ ووک ڈاکٹر ات بنو گو ڈاکٹر کن دب یہ ڈاکٹر وی کم یہ مشین دپان پریو مے کیا تیت ٹیسٹ مریض آ فیس بران امس مشین پریژن مے کیا یہ غلط رحجان گو غلط رحجان گو یس بچس یت مزاج آس مے ووم نا اس ٹیلنٹ ہنٹ کر سکول سی مز صلاحیت وچان تی بنے اس یم سکولس مز یہ پورمت اس پورمت فکر آمت سینسبلٹی آمت تت مز آمت سو یت نا ونان پختگی خیالاتن ہز تو یہ سند یافت آز سند یافت سرٹیفکیٹ ہیت پکان تربیت یافت بیچھک نا تھرسٹ کرن نہ چھ انجینئر بن چھ ڈاکٹر بن چھ بدل چیز بن تھی وچو یم زن ونکس سپورٹس مین عالمی پیمانس پہ تم ون کھلاڑ اچھا تیت کسب دار اگر پریت لیکھت کان کسب دار جدید قسم کرافٹ بنا تو سو بیس مطلب کوشر ون شالس ست شہت وری گئی تمس پکنان جدت نا انان کہین یم زن شال ولان تم مطلب گامن مز اس زمین اگر جدید شجر کشید کاری کر ات جدید ات آز وچھو سکاسٹ سکاسٹس مز کم بیول اوتر وچھ مے موج یقین آم یہ فصل وونی بنو سہ جدید طرزک یمس یہ زمین اس اخ گئی مال بیگ گئی بنگلہ بیگ گئی کار
تہ رب رود نندگی کہین ات یہ ون نز اندراون ٹھہراو کر وچن آ بیسانس آمدنی ات پہ شکر گزار خدائس روزن تیل لگس بوچھ تو نندر تیس یہ زندگی ہند اہم چیز بیس نعمتن من کھانڈ سس نوان بیچ نون نعمتن من لذت یمن یل ذائقے مکلو یہ کمہ خاطر پتہ ٹھانڈان تو پتہ کمہ خاطر یہ زندہ.